کہ لا تحلفوا بآبائكم تیزن پنن مالن ہند قسم ہاوان کہین تے ولا بأمهاتكم نجو پنن ماجن ہند قسم ہاوان ولا بالانداد نجو کس دوست سن یا رشتہ دار سن یا قریبی سن قسم ہاوان کہین تے ولا تحلفوا الا بالله قسم اجو ہن ہاوان صرف اجو ہاوان اللہ تبارک و تعالی سن قسم ولا تحلفوا بالله عز وجل الا وانتم صادقون اور یم سات اللہ تبارک و تعالی سن قسم تے اسو ہوان سو اسو ہوان یم سات پزور اسو آسان اگر اب سو اسو آسان کن جا کروں تپڑ جن اللہ تبارک و تعالی سن قسم ہوان کہن